کوئٹہ ءَ برجاہیں نیشنل پارٹی ءِ کونسل سیشن ءَ پیسریگیں سروزیر بلوچستان ءُ اسمبلی باسک ڈاکٹر عبدالمالک بلوچ نیشنل پارٹی ءِ بلا مقابلہ صدر گچین کنگ بوتگ ءُ رجب علی رند نائب صدر گچین کنگ بوتگ، چوشکہ اے دگہ مرکزی ءُ صوبائی عہدیداراں گچین کنگ ءِ واستہ سئے شنبے ءَ نیشنل پارٹی ءِ انٹر پارٹی گچین کاری باں۔ کوئٹہ ءَ برجاہیں نیشنل پارٹی ءِ کونسل سیشن ءَ پیسریگیں سروزیر بلوچستان ءُ اسمبلی باسک ڈاکٹر عبدالمالک بلوچ نیشنل پارٹی ءِ بلا مقابلہ صدر گچین کنگ بوتگ ءُ رجب علی رند نائب صدر گچین کنگ بوتگ، چوشکہ اے دگہ مرکزی ءُ صوبائی عہدیداراں گچین کنگ ءِ واستہ سئے شنبے ءَ نیشنل پارٹی ءِ انٹر پارٹی گچین کاری باں۔